سئیں سردار عصمت خان دستی دی فرمائش ہے سئیں، ہک شعر ایویں عرض کریندے پئے ہیں۔ اوں آکھے، جیکوں جگر دے خون تے پالیا ہا، بݨ دشمن سر تے وار کیتس۔ واہ۔ نسی ترس آیا بے درد جو ہا، ساݙے ہاں وچ تیر چا پار کیتس۔ واہ۔ لا مہندی اپݨے ہتھیں وی، ساݙے خون دے نال سنگار کیتس۔ واہ۔ اڄاں روح پرواز نی تھئی عظمت، ساݙے سامݨے غیر کوں پیار کیتس۔ واہ، واہ۔ ساݙے سامݨے غیر کوں پیار کیتس۔ واہ، واہ۔ اوں آکھے، توں سوہݨا ہیں تسلیم کیتے، تیݙے کولوں یار شباب ہے۔ واہ۔ تیکوں دل مل ڳئے تیݙی مرضی دا، ساݙے حصے دل مجبور ہے۔ واہ۔ تیں تیر مارے ساکوں نیناں دے، ساکوں سینے جلݨ سرور آ ڳئے۔ واہ۔ اساں بدلے نہیں عظمت پر اوں ہیں، پر تیکوں یار غرور آ ڳئے۔ خیر ہووے، خیر ہووے، تیݙی خیر ہووے۔ اوں آکھے، اللہ حسن ݙتے تاں فخر نہ کر۔ اللہ حسن ݙتے تاں فخر نہ کر، نہیں فخر خدا کوں بھاندے۔ جی ہاں۔ توݨ شمس فلک دی سیل کرے، او آخر شام کوں لاندے۔ ݙینہہ ہوندن چار بہاراں دے، ہر پترا شاخ توں ڈھاندے۔ متاں اڄڑ مظلوم جہان ونڄی، کندھی ہک دریا نہیں واہندے۔ واہ، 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 واہ۔ السلام علیکم سارے دوست، ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی میلہ، ایکوں سبسکرائب کریسو، ایکوں لائک کریسو۔ اے ساݙا بھائی، ساݙا پیارا بھائی ہے، ماشاءاللہ، ایندو اپݨا ٹک ٹاک چینل ہے، اوکوں سبسکرائب کریسو اپݨے ٹک ٹاک the. بالکل، بالکل۔ ناں کیا ہے ٹک ٹاک the? رہنما۔ رہنما۔ ٹھیک ہے، اوکے، اڳلی۔